قسمیں ڈھولا میں دردانی ہوندی، میری اکھ نہ ہوندی میں تاں کانی ہوندی۔ آ بی بی آ ونگو۔ پھا لگے دیکھ تاں سوئی چکاؤ کرینی پئی ہے، دھاگا ترٹ وینے۔ چٹے تھے موئے کو آکھے نہیں، میں کہ وہاں جھاڑو بڑوا وا کو پتہ نہیں قینچی کی دے گئی۔ اچھا خیر، آ بی بی آ۔ دے حال بی بی، روزے کیویں ویندے پن؟ ٹھیک بی بی، میں ٹھیک ہاں، تو ٹھیک ہے؟ روزے ٹھیک رہنے ماشاءاللہ۔ خیر ہے، پٹیاں بدھی بڑی۔ عید نیڑے، اکڑے کپڑے جیتے پن۔ بہانا نہیں بنائی بیٹھی۔ بی بی کوئی بہانا کینی، اے دے کم تے پیسے گھنساں نا، میں فضول پیسے تے کینی گھندی۔ تیرے کپڑے میں سیندیاں کٹے ہتھ، ٹھیک ہے، چپس گھنویاں۔ اصل اے دے سیرے دار تے میں رات تک کپڑے سیندیاں، ساری رات کپڑے سیندیاں۔ کیا کراں، گھر دی ہے پی جونی تھی، پائے تھی نکم بویا، چٹا تھی۔ چٹی دے پترے تو یہ کلا کپڑے کہاں دا ہوئے، ہن دیکھ پٹیاں بدھی بڑی۔ ایسے بی بی تو کپڑے کیویں سیندی، بترے دا ہے گانا، دھارے بلا پئی رہنے۔ بی بی ناراض کیوں تھینی پئی؟ اصل ہے، پچھلے عید تے بجلی کائنا آئی، چمنی تیل مک گیا، ہن میں چمنی بال تے تیل پوینیاں جا، ولا میں کپڑے سینیاں، پٹھی سیدھی سلائی لگ گئی، ولا عید تے کپڑے پاونا ہوندے پیا، کپڑے نہ ہوندے، بس اگے پیچھے بندہ تفلے نال سیندے۔ تو ناراض ہوسی، تو میرے نال باہر، میں پائے کو سدینیاں ہوئے تے چپس گھن، تیرے کپڑے کتے لاتن، میں تیرے کو سی تے ٹینشن ہوئے ہے کہ جو دھار دھار کیویں لینی بھی، بی بی میں سنی می، پائے تیرا کی ڈالے شالے کمندا پے، ہائیں؟ میرا پائے تو سارے دیوار نے کما پھر دئی، تھوں کما پیاں دے، تھوں گزارا کرے دیا۔ اوے شفیقا، چٹا تھی میں مویا مگا۔ او پیر تلے نانگا وی دیا۔ بی بی، ڈالے نہیں ہوندے، ڈالر ہوندے، ڈالر۔ الحمدللہ، میرا پائے کمندا پے، نہیں میں تو نویں جوڑے دے وینیاں۔ اے تو ہی پھنسی پئی۔ کیا اے چھتی تھئی بڑی سویل دی نہ کر کے جیرے ویلے لوگوں کوئی نہ کوئی ٹانا کٹانا لائی پئی۔ تو پائے دی عزت کرنی ہے موت پوی۔ ہم صحیح ہے، کیا سوچے دی پائے دی اتنی عزت ہے؟ او تیری قبر دے لڈو کے نا، کہیں طرح تعظیم نہ لایا کر میرے نال۔ مویا بیٹھا تیرا کیا ہے؟ چٹا کیا ہے؟ نویں نویں بھنڈا چھتری بیٹھی، تیری سمجھ نہیں آندی میرے کو۔ چٹا جیویں تھی نا پئی حق تے الینیاں، حق تے ساری دیوار نکما پیتی رات دی محنت کر کر تے میرا دماغ تے خشک تھی گیا، چٹا تھی میں مویا۔ ہن ایویں کر، بی بی اے بیٹھی ہے نا، کپڑے تھی میں جلدی چپس گئے نا میں کو روانہ کراں۔ چلو ونج۔ نہ شعور سکھی، نہ شعور، ہن تے کو حالی میں تقریر کرن آکھنا، میں کہ سہیلی سامنے کوئی بندیاں والی نے۔ تیری ولا میں کور کور ختم نہیں تھئی۔ پتہ کداں سکھسیں۔ پٹے شروع تھی گئے نا۔ اے بی بی، یہ کا ڈرامہ ہے، سارا رات ڈرامے دے دیے۔ اے رات سویلے پٹے بعد بنی ہے کہ پتہ لگے میں کم کیتی بیٹھی ہاں۔ تے کوئی ہی پھر عید دے کپڑے نہیں دیندی۔ نہ مار میرا پیا چپس گھناں۔ موت پائی وینی تے کوئی حال ویلے۔ بی بی، تیرے پائے تے گال ہے صحیح۔ ڈرام بنے پے نہیں۔ اچھا، چونکہ تیرا تے چپس نہ گیا ودے۔ او موئی تے کیا پتہ کرے نہیں تے ہاں، میں چپ کر بڑا ویندے۔ اے گن بڈن پائے ویندی، بڈن۔ پیدل گیا ہم گھنن، مرن پائے ویندے وے۔ کیا گن سنبھال، گرم ہی۔ چٹا تھی ہے، وہ یا کیا گھن نہیں؟ وے بے کارا، تو تے کھاون والی چپس گھنے، میں چٹا تھی، میں چپس وہ بھی گھنے، تے کپڑے سیون میں نہ سکھیا یوز بھی آ۔ مویا میرا ٹائم لگ رہے نے۔ تے بے بھائی تو دے کو پٹ دیا۔ میں کو تیری سمجھ نہیں، آپ جا کی چپس گھنا اور میں کیا پتا کھاون والے وے بھی ہوے۔ بنا تے بانی ڈرامے، اے دا بعد میں سوال نہ سٹا کر، کنا میں تیرا دا۔ ایک آکھنا منو، اتو نہ گلے نہ سنو۔ موت پوی۔ اے دا بعد سوال نہ سٹی پے میں کو۔